بین لین هجاب خوشتوی افده من هم دمت هواد باج من جبو پیشکش کرنا دی در روشه دید گل هوا دابین هرما کردستان عراق ده قیرانه که سیاسی و آبوری دا در باز بیتن دمك ده هولن جرى سركرنه هي سرگوزرين حكومت هرما كردستان اللي كون بند جهانيا أبوريا دافوس هي بيشتر لإيران وسردانا بغداد كربو جلای کی من پرسیار دکین افسردان حکمت هرما کردستان دیکت طیبتی به سرکاتی نشریمان بارزانی و قباد طلبانی ده هرم مجبر و شای چق بستی در بحث کتن تمام دم داجی خوبه کشان علای سیاسی کوکرت کردن کریه ل کار حکمت هرما کردستان هل بجارتن توخت خدا ده هنا انجام دان ابا پرسیار نی روشانه ام دکین و افشاب جلی دار روجه ده بحثر سرکین و مهمان داریا برئیس خالد احمد بادی جوادر السياسي سيرت بخيراتي سپاسیات رساقي سپاس بو ویدی داره و مهمان داریا مرحبا دشوير دست بكين افرا شهر ما كردستان تداج كوج روش شزرة السر دو الين سياسي وابوري بحث قيرانه كي بكتن يعني جيل بيجين غريك هي كان قد يذهب التلديف دتنا تبع كوب شروع بكارك براستی زور الديرو درجام بحث قيرانه هرم بكين وبحث حكمراني الهرم بكين تجربه كنيه بو ما اگر ام براورتين قال ولات الدي قال دولة الدي بطيبة دولة زلهزو ودولة هرمي جت اقليمي جي بو ما تشتكي نيترا شوانا تجربة ما يعني ترى چونك قناغت شورشه قناغت بالخدانه اكثر هاتينات قناغ حكمرانيه دا بيشك دي لنجيب كي ماسي هر هبن وجبلي كو ام اكيد خلقي ماجي همي آگدار و که همي ناونجي آگدار و زور محاربة ما يتتكنش همي ناحية شوالاتت أقليمي وشوالاتت زلهجي وام كدينة صراعات هندك ولاتا دا اف ولاتا جي بيگومان برجواندية طيبتت خويا نجبر راشقا جاوت بنوتاويدي بأميدين إن شاء الله دي جوان قيران در كهين چونك بر خدانا ملت ما و سرکردات ما یا حکیمانه ده قرطال بین ان شاء الله سیترین ده قناغ بشه 16 اکتبر سیته خالد قناغ کان نیبو الهرم کردستان قناغ کان چابر کری بو بشتر رفراندوم بو خلقی هبین مازن ترهبون دنو كده او قناغ نینه يعني كواتا قلم شروع که بيجين راستر سالي بابتي بكين هرم کردستان برفکی به بشه 16 اکتبر قدر ملت کرده نه قناغ کانی با همین گواه قناغ نی با مچد بن همین گواه تجربه نیتر با مچد بن راستی دست به که حتی نکه اگرم بحث کن میجو یا دیرو که ملت کرده هر جار کرد که هشتینه هنده مرحله نزیک و هندک قناغ یا هندک هیرش یا هندک پیلان بوهاتینه دانان و اوان سرگرتیه دوی روشانو کجی امتدا و اوا بستی 16 اکتبر بحقیقت یعنی یا نچاوره گیری بو ل هاتا کرن او جی هر بحث او تجربه بری ویگاوه بو جناب تاگوتی هر تأثیرات دولت اقلیمی دولت زلهز بویا مثلا مصالح بویا سبارت 16 اکتبر وان احداث در هاتینا ریدان براستی ام گلک باش وبری اگر ما تجربه باشتر هبون و ما عملت باشتر هبون ام هاتینا باش وبرنش ناحیا کارت کردن سر مثلا آبوری کرد کارت کردن سر با قیرانا کرد پتر اگر هر چوا بایا ام او برهمت شویره به متهاتنیان او دهات شویره به متهاتی کم نبو براستی داد بدم جبلی و ناحیا شالیا کدی وش کو کرد همی گاوا شر کردی سرا کرکوکی و سرا کردستانی بونا کرکوکی اگر وقت شورشا ایلون همی اتفاقات هات بنا که گل حکومت عراقی توی سردمی ل سرا کرکوکی بو اگر کرکوک نباید دا چه حکم ذاتی با ما ورگد با چه هر حکم کدی با دا کرد یان هر چه حکم باید دا قناغ که باشتر بیتن کرد کونت دا و شوراشت کردی و سرکردات کرد کرد لی سرا کرکوکی بو او جینش بر وان داهات و وان گاز و یان مثلا آبوری بوش بر کردستانی بونا کرکوکی بو و سرکردات کردی تنازلش و کردستانی بونا و نکر و بو
پنگا و کادی ام کدینه تدا پشتی 16 اکتبر پروسی تدویتن لواد بجمت جناب تا گوتی کاچوا بو سروی مسئله بو نه سر مسئله دهات ویژی نه سر مسئله جغرافیا ویژی و رابطه سر مسئله کردستانی بو همیجی مصادرت دیروکی و مصادرت یت همی ولات و دشمنا جی اثبات و چندین کو کرکوک یا کردستان پروتوکول کیانجی نبشه واز پروتوکول اتفاق کاتیا کرن گردیتنا جناب تا ملف کرکوک کو ایران تداخل کرده نکته جل عفرین ترکیه به تداخل کردن. بگو من یهات یکن آشکارا ام وقت راستی بیجین ام وقت خو نود زینو وقت همیگا و حقیقت و راستی با خالق خود یار کینو با سرکردات خود یار کینو با احزابت خود یار کین. یا آشکارا یعنی اگر گلک جارا خودش رازی ملا مصطفی بارزانی دا بیجتن اگر افروکه و صباحی اف دولت دورمان دوری ما بو ما آرشه که چکن یا آستان که چکن ل ایران پشتی چندین ساله هر معامله که چه بود سر کرده هاتی الا دست ایران اتداه اوجی و چند سال بینیدن که سرکردات یا عراق هر بریارش وری بردیدن بریارش ایران بردید طول وری تنفیذ کن نل کردستان ابتنه نل عراق ابتنه الشين بجمتال همي ولات روش آوای يتهاين يعني الشرق الأوسط همية وروش هلاطنا برازدا هر بقراش سعودي وبقراش يمن وبقراش لبنان وعراق أبا هما همية تسليم بويو أفان ولاتا همية أمشين بيجين كارتك النكا زورت داتكتو ونيف كنترولك يعني يدست وان دا سربري سردانا سرق حكمتي ببغداد وإيران شد كهانت أبويت كهينتن أو ما أماجا بداي السردانا سروكي حكمته وديال جيجري وديال شاندما ويش عند السلمينيتن كو بريار شوية درت كبيتا بريار العراق تينا چسباندنش إيران درت كبان اگر نه دیبوچ ایران میواندار یا وانکتون پشتیش دف سروک وزیرن عراقه اگر وی چنده نسل مینیتن یا دوی اگر ایران دست کاریت بریار دا نبایا و کنترل دست وی دا نبایا داب چه ریک مثلا اوی وضعی با مخلقینیتن هر چند آشکاره وقتی وان شرط چه بونجی پشتی 16 اکتبر کو پیشمرگی قهرمان و ملت ما ولات ما و حکمت ما برگیری کری آشکارای دیار بون کو پاسدارت ایران مشارکه ادوان شرادا گیری و بدهان و بصدان جی جنازت وانایت برین بو ایرانه تشناعت بشارتن بيقابل خاصة في عولمة دا وخاصة في علم نكاهي همي تشت أشكرها كوتا سيدان اللي قلنا جناب تبيت أم جارك كاديل برانبر ساكس بيكو كادينا يعني راب شمش وخناغ جداي أو قناغ جداي وكي مكود جنابته هرچند امت نزیکی وان پیلانا بوینه و بس همتا سرکردات یا همتا ملت ما خورگیری آوانا و اف تکنولوژیا وگاوه هیو اف دست حالات ما هیو اف شیانت ما هیو وگاوه ده پتر کارته که نکتن ده پشت پرداجی تنها آشکارا کرد. باش. جلایی که من زنیم دناب جنگه که داد جین ما چهار دورت ما میشیم بیشین دشمنو آنکرن بوچیل نفقا کردستان دام اکنینی اب پتر جسس صالح خانی يعني پتر قالك پتر جوي وقتی جی بحث كري كو بيستيام قرتنه سياسات مدارة مجلس الشاشان بدي بحث قرتنه كان لتواقع دار ويدان الملك شخص اكتوبري دوباره بن اف قرتنه كان قلت شبيت قرت قونا قال كاش على بيد هر دستکاریا دورمان دولت ما جهه داخله اگر کردیت بیشن اگر تو یا راست نبی دیال اکودو بیشن ما راست نبی ناشتات کنه و اگر تو دیال اکودو راست نبی هندک داب زینا تنازلات از بود تبتیم هندک آتوبون بکی اگر درست ما او میشک هاتا آوا کرن یه خلکی ما یه ولاتی ما کو امبو برجواندت ملت خو ولات خو شولتین خوب که اینا جان فیدا بو ولات خو ملت خو دیگرت نجی پیدا بدن ما زور تجربه یتهین شورش گولانه دا وقتی برای کردستانی هاتی دا مزراندن طلقه که یا مازن بو نفجا به دجمنی کرد
سرکتن کرد جاوه دشمن آشکاند کردا ملت کرد و سرکردات کردی و سرکردات شورش سرکفتنت مازن اینان همی چکرنا فی برای کردستانی و اوجی دست پیش خریا او دست او لایان همی آشکارا ما نوت چه لایان دی بینین له همی حزب جی همی پارتن کردستانی جی دیال مشارک بون چکرنا وی برای کردستانی سرکفتنت مازن هاتن و سرهلدان چه بو و حکمرانیت و پارلمان و حکومتی چه بون و همی اگرت به چنده بون هم نکته ده بیجینو پیام ما هر بو سرکردات ما همیانه اگر از تنازل دابزین بود که ما چه دایا هندکش مافت ما فی از دابزین جب کم بو برجواندا گشتی بدن برجواندا گشتی اگر ما پارست اول ام بگومان ده سرکفتنت ماستر جینو دنیا خرج دشمنه تابید اگر توی اگرتی بی کس نشد داده نمونه کادی بو برادا او وقت بچیکاتی مال ابتدای دست به که ما خواند ما بیرمه که بلکی تجدید بتن وقت دست که دارا ده تفعیلت خو چند کور ها بون هفت هشت کور بون یکی شکانت یدی شکانت که وقت گیره دایو پک وکریا دسته که وان دارا دانه به همین نشان بشکنه گفت بچی باب تخیر عیالی و هزار که کباب ویدیم باید گفت نه اصلا گفت اگر هین اگرتی بن هین همی وکی وادانا کس نشد هوا بشکنه اگر ام هوا اکی که بن دخالک زیکا کنترل سر هوا کرد. چه هم دشین ویگرتنه چه که این کمر بید بهم سر به مطارات روزنامه جنی ویسای یعنی ما هشتم نزانم تعریف ما دستالات چیه اپوزیسیون چیه میدیا چیه دستالات چاره چیه جواک مدلی چیه بتکر کردن میتود دادم که دا پیوستی ما بگرتنه چرا سرکنا قیرانه هبو حزب سیاسی پیشی هل بجارت نفسی هی و خوش حکمت بد کشن یعنی به چهات داشور بکرن براستی اگر ام بان تاریخ آبی نداره انوان بحثاب که این زور یا درجانه تخلاص کردن اگر ام صحکینه و که با جناب تا گویی وقتی ما همی احزاب کردستانی خوکیری اکو برای کردستانی چکری سرکفتن به آشکارا بود اگر نکجی اف احزاب کردی ام برجواندید خود تایبت ام پاریز ام برجواند خود تایبت لذ دین هندک برجواندید گشتی بینید ده سرکبید چون که هندک یاسا وید بدن دانان هندک مواثیق وید بین دانان هندک پروتکل وید بین دانان وید لادان شوان نبتن ام همیل سر بچین اگر گلک دست حکمران و دست حالات دارد جیهان امید بینین هندک پروتکل تاین او پروتکل جنا در کون هر سروک حکمت بیت یعنی سروک دولت بیتن شوان پروتکل نا اتلادن اگر شوان پروتکل ها تلادن جی او فشل اینا او ده بگمان دهشکن نکجی اگر امری نخواره سرمزه و هر دیما هیکا همی اشکالا و همی مشکلا هر ده رین نخواره عراق و ایران 10 سال شرط گله کدو کرد میلیوناش کدو کشتن پزارت هستن دیماهی که هر پیک هاتن مثلا سوری و عراق و ام نشین بیشین وان ولاته همیا اف حرب عالمی و ودی چه بون دیماهی که هر سرمزه رینش نخواره و گفتو گود گله کدو کرد و پیک هاتن دیماهی که همی آجی هر درین نخواره جارا کد گله کدو بوچ امزیده نارین نخواره دست پیش خری بلاش حسب کی بتن بلا تنازلاتش هندکی دیب کردن اول مینید ارکم همی آجی میدیا کار بیتن ولاتی بتن نویسر بیتن سیاسی بتن ام همی به مسئولین ام همی برپرسیم برانبر و اگر ما همیا پیگ و کار کرد و ما همیا هندک پروتکل و هندک مواثیق دانان که حکمت جیناشد جلادت و احزاب جیناشد جلادن اگر ما چه یا سایده بشتت و تحکمت که یا هل بجارتی و خلکی و جماوری هل بجارتی تو شنیکا بچی بی حکمت تو بچی وفدک خو حزبک لایانک سیاسی یه معین یه پیشاف ورقت ایران آن ورقت سوریه آن ورقت ترکیه آن ورقت چی یعنی تصریحات بداتن داخویانی بداتن اتفاق بهنه کردن بالضبط يعني اتفاقات بيننا كرن يعني اگر اول چه یا سیادانی نه چوالات اوانی نه وید بین سزادان افکاست هر کی بتن وید بین سزادان وید هندک قوانین هبیتن اگر هندک قوانین هندک سزادان بوان نبتن افد وضعی بتر بن همی چند کسکت معینا هم نشن وان همی احزاب اتهام تن کو احزاب خرن نه دیال حزب که بون من احتمال قیادیه که وانا دیال حزب دی احتمال لا نه که وانا ان گروپ که وانا
افریقا ام به تیوی پندنا ام همی ببینه ایک دستو ایک دلو ایک هزرو ایک بیرو باور و ام هندک پروتکل دانین ام وان پروتکل سرشولتین ام دانین برجواندیت بلندت ملت کرد و کردستان و حکمت ما هر ام دراب شکا زحمت الدارایی و آبوری دار باز دبین و کوهریم هل کی کردستان جابرای بوچه موچه او هیجی هدی برف کیمیه چیت و امیدین باش ببید اشلای امیدو که جبنی نبره خود میلت دلی وکا ده صدا خوبه کشان حزب سیاسی حکومت چه جهان و چند دیگه تنکوفه پروسامه هی تیک بدن و پروسامه هی شناف ببان اوا ما هيجي اف حكمت ما بيت اف دست كفتن اف راسي دست كفتن اف بروجيك دروجانا هاتينا اف بخينا هزاران شهيدا ريبارت خينه ام دبيشني تنرتن حتى ام جهش نبيقونها ام تدا قلنا اف بينج دزدان قلنا اف دست كاريا بينا كرن في دست حالات دا فت ام همي وان شهيدا البيشا بگيرين خزانت والبرچا بگيرين وان تضحياتا وان دست كفتا هم يا ببين اف دست كفتت مازن تاريخ لعنت المبارين تن اگر ام واج دست بدين اوان دست کفته هنده مازن ما دست خوب اینا ما پروانه اینا اف دست کفته هاتیم خینا هزاران شهید اف دست کفته هاتیم اب هزاران تصحیاتا اوان ود بنا پاراستن اف دست کفته مینی سر ملت که و سر ملت وان احزاب سیاسیه رقم ایک جمهوری که کد بیشن پاشین که سر خلکی ملت خلکی ماجی ام همی ایک تکمیلا ایدی بین ود ام تکمیلا حکمت خوب بین و حزب خوب بین و حزب ماجی تکمیلا ما بن یا دیش ناحیا کارتکنت آبوری و سر خلکی ما براستی زور کارتکنت هاتی نکردن خلک زور یه تحمل کازده کری خلکی ما تصحیه دای سرا مثلا موجه خو اف موجه جیارو و یا روزانه یا خزانوی اویا او جهر زوریت و با حکمت و او جهر زوریت و با ما گلک جارا ما یا نوی سایو ام بیجین و ام کمبونت خود بیجین و ام مقالات جریدات نویسین ام بیجین وقت اقتصاده که بهس نهبیتن اگر اقتصاد آبوره که بهس نهبیتن همی گواده اگر ما آبوره که بهس هبا ام افریقا محتاجی حکومت عراقی ندبون ام افریقا اگر محتاجی ترکیه ندبون اگر آبوره که بهس ما اگر آبوره که بهس ما هبا ام محتاجی ایران و وان ولات الدین ندبون هر همین ریجی بنگرتن چند حصار و آبلوقای سر مبن بگومان کارتگین المنات کرد دان مناکدی بوده بجم دم تكافندا اقتصاد كردستان وقت حكمران حكومات العراق ابت اكثر اكل كو هم يجي دجمنات يا ملات ما تكر هم يجي سره همي نقاط توانا حكمران توانا بتن دجمنات يا ملات كرد ومن هلانا ملات كرد بيا اوانا هزرت بيري داكر همي ريكا ناشيانا ما بريكا تشريكا ناشيانا ما اقتصادك بقوة مهابوني وكا اقتصاد عراقي ودا سر كردستان باحتمال اگر ام هزر کین ام بیشین بحث تریب کین آن میویج کین آن سیویب کین ام دو بیشین تشتکی بسیطه تشتکی که ما آسانه بس نه که ما اگر تریگه کردستان نچو با بغداد شعردانه اگر سیوت کردستان نچو با نعرداد چه نبا اگر باهی و فلان گیزو او مواد دی نه نچون زیر آخامه زیر و آخه ام پارزی و آخه ام استفاده ایجب کین حکومت عراق چه هزر کرد یا بیو وقتی رابون خلق كوند الدير إينا كرنات كمالجي هذا فالسياسة تجا أول دوسة فايدة دوسة استفادة وان كرن استفادة إيكي أو منطقش دست بيشمرجي هذا داري بيشمرجي نشت ويري بجيتن أجر أو مالو أو جند ويري نبانا جند نشيان بجيت بيشمرجي أجر جيا باجي دا جيارة كسخت بطن أو أف بيلانا دانا رابون مجمع شكرن أو خلتي ما أبي منتج خالتك برهم هنر یا خورستی یا زیرک اینان کرنات خالتك کسلان و بتنه هلانا پیویا 8 دینار تو وقتی معاشک دای موچکی 8 دیناری بو کو تیرا روزانه یا ونت کر جیرو جیارا روزانه آن یا هیوب اگر نمرین نجیم بو یاد دویجی اوانش دست منطقه دست پیشمرگی نداره و او فکرت وان البيشمرجي وسركردات شوراشت كانت مشكي خلقي دا او جديسا هاد ندوره دا افكار بعثيه يعني افكار عروبات دا كانت مشكي واندا ياسي دو غرفه بسيطه عادي قانعت كران فخلق شلي هاد مجتمع كرد ملتك يا قوي يا بيس يا خرستي يا ابورك بيس اشكان وهش طبعا محاولات كرن كو بين شنيكا كانت باجر رادا هاتنا حشد الشعبي بمنطقة دبرين كردستان يندر في إدارة هرم مجيب دريجية بالسياسة بيقوما
درجة هم نشين بيجين هر نفس اگر ام صحكينا همي حكومات العراق نفس السياسات يا بيرو كيري يا برانبر ملت كرد چه جیاوازید ناف بین حج الشعبی دا و ناف بین داعش دا نبویا چه جیاوازید ناف بین حکمت جيش عراقي نبویا و جيش نوکه اوا هی اوا بناو جيش هر چند نه جيش جی ام نشین بیجین سوپایا که نه سوپایا میلیشیاتن هر مرجع کی هندکی بدیوه اوا جی کارت که نکاپتر مازن کتن سر روشام جناب تب باشه شروع بکر کل قنا خبری نطقی که رول مد برهمینان دا چواهد که میکرن 26 سالین حکمرانی مدا با چی ما تنه ترکیز خود سر کرتی و برهینانه و کرت آوا کرنه دانا دم که دم گشت و گذار و پیش سازی و چاندن و هر چیزی که دی هبو کام شی جیانه ببکیم اس برگیری و دفاعش حکمتنا کم یانش احزابت مناکم اگر اما شروع بد کیم ام ده راستیه بیجین اگر اوش نوتو اکی حتی بگاوه کنگی درسته حکم هاتیا کرن 2003 بدرسته هاتیا کرن وکی دی چه حکمو چه داهات و چه حتی سالانو تو دو تو سیجی دزگاه یت میری یت عراق الوری بود همی هادنا سحب کرن او دزگاه حتی وان سالت بریجی 2003 جی چه داهات وصانا بکتو ببکی وجبلي اف شرط نافخو بد ناف بينما دا چه بون کو نه شر نافخو شر خو کوجيه بو براستی داد بتن وجبلي وان هرش تركيا تني حتى في 24 جره هرش كيرياس اگر او اقتصاد ده هر هبيتن رايا من اگر حكمت يجي هزرت دانا با خلتي ما هزرت ده ابو همي قلت هاد نافا كيرن صالون تو كي صالون دبي منظمات او حكومات العراق يجي راستي برن بس هر او سياسه حكمت العراق او بشتي سرهلدان يجي وبري سرهلدان يجي هر نفس السياسه بود يلمه بونمونا دا بندا وکی دان منطقه کا یا دهوکی دا وی وقتی دا 105 ميجاوات کار بهجه منظمات اجنبی الفيري بون تمثيل حكمت عراق تكر اگر ام برخو نبشرين وان منظمات همي پارا دهات و دست تثبیت کرو قو بنداف بتا آوا کرن برناویر حكمت عراق بغداد حكمت عراق قبیل نکر بوچی مشروعی که حیوی یکو استفاده مت دابیت و پارزگاه مت دابیت و کردات دابیتن قبیل نکر هر پیش رنگی گود بنداف نه چکرن هنده بندافت هاتی نه چکرن اوید بجنس 100 ترابی چه استفاده تو جنا بینی یا باشه نه بج مت خراب بس استفاده کی گلک بسیده بس تو وقت پارزگاه ها تو که محتاج 105 میگاوات آبو دا زیاده بیت کار با دو که تو وقتی دا سالت نوتا دا حکمت عراق بینه حکومت دا گوهرین حكمت يادي غور باغور شو أفيدي هاتن شينا حكمتها كي ده حكمت بما تشيبون شينا دست سر كرده كي رئيسه كي سروجه كي 20 دي تشيبون هر اكيب خوبو اوانجي نفس بروجي بو هاتا بلنتيرن هر واجي قابل نكريا ام دفاعش حكمتنا كان بس اوجي كارتي كده يعني عندك بابات السيادين دستور العراق ده هر چند جمر دیو گوتن و ما بگیری دستوری نکریا وانجیت پنج مادان دانه کریا وانجی پنگیری ما جی پنگیری درام شکا هم صادق چت بیتم خلق جابره چت کرد میکمد بینن بسیارت کن جیانوا چهار در باز راستا امنا هقول بجن خبيرة اقتصادي بس براستي جيارة خالتي مكيمة بحث لكي قالك يطانقافا بس ما أمدت هين كده باشتر بتن إن شاء الله ما أمدت هين ده باشتر بتن أجر أمش ناحية سياسية واتفاقات أكرنا أم جهشتين هيك بيجو من ده ناحية اقتصادي فريد شبتن يا دي أم شو اتفاقي كنا أجر هالبجارتنا ناكين ده هالبجارتن وكي يعني أذخرنا أجر اتفاقات أكرن أجر اتفاقات أكرن هالبجارتن ده ناكرن بيجو من و ده وضع اقتصادي صد صدي ده باشتر بتن اگر هزرا خود داب کین اف سردانت شاندما عملکی دی با مچت کردن کود ان شاء الله وضع برا باشتر بدن اف سردانا عراق و سردانا ایران و سردانا مثلا اف مؤتمر داووس و ده تشتد باشتر هبن وکی بس پرداخت دقیق‌تر بله به دیدن جناب تو که شروع کاری که سیاسی چهار سریم بلسیان بیارم چه چنان اگرم کم کیم بگو من زور تشتاد بابت از نویسم پیش وقت هر روزنامه افرو بو من جافله کرنت شاش امبرینا پاش نزاد جناب تا دید بانه اوانا اگر ام خوجی دست ببکین اش حکمت ما اش قیاده ما اش احزابت ما تثبیت میلاقات بتکرم
اوه هندک حالن ام وید بحث کن تثبیت میلاقات بتکرن اوه ایک اگر تثبیت میلاقات ها تکرن هر ایک درست بدن پیشنهاد کادی من همی گواز بجم هم اگر تفعیل قطاع خاص بتکرن تفعیل قطاع خاص از في پیامدگاهی نمکن بلکی استفاده جبهت دیدن تفعیل قطاع خاص همی ولات ما قالك ولات بلکی توجی ایران و بلکی اجل ترکیه و بلکی کدی دروی ولات اوروبی بو همی قطاع خاصه قطاع خاص تده صدا جحيلة صدا درچويت كوليجا صدا كاركرا شوفيرا تده شيء دا كاري اگر تا او تفعيل كر كوبتنا حكمت هاري كار بيت داد شب كتن اگر بو خدمت حساب كتن او خدمت دايل بري بو تقاعد يان هر دو سال که بني هر ركه كابتن يودوي اگر ام جي بچكش مصاريف خو كيم كي اگر ام بيجن تشتكي بسيطه تو بحث مصاريف خوب كي بس براستي او جي هر دي كارتك نسر كان او ريك بلاس افيد كو جناب تا بحث كتن اگر ام شينا 100 دائره دو دائره دانين اگر شينا دائره كمازن ام 10 دائره بكينات دا مثلا بو نمونه اگر شينا بارگاهت حزبي بارگاهت دي ام شينا ما 20 و 30 هبن ام 4 و 5 دانين هر او کارت تکرن هر چنده اش همین ناحیه و شينا کلو پلت ناف ماله ام وا کلو پلت ناف ماله ام دبو چین تلویزیون که کرین 10 ورقه تو یک 2 ورقه کرین هر ویشولی دکتن اگر ام بحث کین واهیه و نه مسئله استراتژی نبود بحث باشه بکن اوجد بله بگو مانانی بس اگر اوه هات نکرن او پارا توفیر بیتن بویره بونه من اگر از تو وگا به شارع کی رب چین و پارکی او برخوا و وی باغچه اگر ام دو روشن بیری بو ولاتی خود چه کن کو او گلیشل ویره امی گلیشی را کن که اینا جه گلیشی دا شیناتا پی تی وی 100 میلیون هبید مفاقش کردن باجره کی یانجی گراکی کی یانجی گنده کی یانجی تا پی تی وی 10 میلیون هبید بونمونه او 100 میلیون ما قلت 9 میلیون دل بده توفیر بن همین مشروع جه هروسا اگر ام هزار خود بکن ام دوباره بجمه و ایکش ما تکمیل دیه اگر ام و نقطه هم یا اگر نقطه دینه جه ام و هم یا پیرو کن بگو من دیواز اما باشته بودم و چی دچم بدل کاب 500 دلار کردم دیگه کاب 100 دلار کردم اول همه دنیا امید بینین میادیتی ترکیه اگر تروجه کن اسویره بملواز با سویرتی هم اگر هر هندک جهدی مثلا پیزانین من سر هاي بس ویره از مبجابت خودیتی ولاتی وانا دو نوع جگاره هوان هبون یت نافوان دا اکمال تپه اک سامسون دا چم مثلا کرم و جگاره بحقه مارل برو اگه دا بیجینی بو چی ماهین بو چی هین و هرون یادی بکرن مار برو گران تره دا بیجنه اوه یامه اوه یامه الویره چید بود تیتن یاوانا پرکی وانا عامل وانا همي فايده بود زبري تبع احتمال اگر في قبل منطقه برور یا یانجیل منطقه شیخان منطقه آکریان منطقه آمیدیه 4 کارگه هاد بانادانان اگر کارگه که یا مربع و عصائر هاد بادانان بنمون المنطقه بروریا یانجیل هیوتر بصدان کارگر عامل دا شولکن شوفر دا شولکن تاکسی دا شولکن سیاره دیده شولکن اگر ایکا سپیاتیا و ایکا مثلا یا و مواد دی منطقه دی حال بنادانان اف ایک تکمیلا دی دا کتن اگر هم وان خاله هم یا جب کن بگو من دواسای آبوری ماجی باشتر بدن بله زور برس خالد احمد بادی هیوی دارین جوی سیاست خمالیت به حسکری سیاست کرنا ماجو ثابت کردن دوباره سپاس بشک دریاتر دیدار روزه سپاس سپاس بینایت هجا هر شاد و بختور و سرفراز بن